مہربانک، اینو صحت نا زی آ ہیت مننگ ٹی، صحت ہزار انگا، ہزار انگا نعمت آتیان اسٹ ارے۔ اگہ انسان نا صحت جوان مرے، صحت برابر مرے تو انسان تینا ورنائی ءِ جوانی ٹی خننگ کیک، تینا زند ءِ مون آ جوان کننگ کیک، اور ہندا ہمو ورنائی ارے کہ ہراٹی انسان ءِ جوش و ولولہ مریک کہ ای تینے سرسہب کیو، ای تینکہ گڑاس کیو، ای تینکہ تینا مخلوق کہ گڑاس مدد و کمک اس کیو۔ لیکن اگہ ہمو ورنا ءِ یا ہمو انسان ءِ صحت مف تو گڑا انت ہی فائدہ دا مچا گڑاتا، دا کل مچا پلاننگ آتا، تغ تا اور دا زیبائی تا۔ مہربانک، اگہ ہیت مننگ ٹی صحت نا، انسان نا صحت اگہ جوان مرے تو انسان زند نا ہمو چس ءِ ہلنگ کیک کہ ہراٹی او سرسہب ہم مننگ کیک، ہراٹی اوٹی طاقت ہم ارے، ہراٹی او حوصلہ تون اوار مونا ہم پیش تمنگ کیک۔ لیکن اگہ انسان نا صحت خراب مرے تو دنیا نا مچا دولت ءِ اسہ انت آ کبو، ولدا ہم نم تینا ہمو صحت ءِ، ہمو مکمل انگا صحت ءِ واپس اتنگ کپیرے۔ انسان نا جسم نا ذہنی صحت نا خیال تخنگ ننا کل آن بھلا ذمہ داری مریک، لیکن نن بھاز وخت انت کینہ، لاپرواہی کینہ، وخت آ تینا خاچپنہ، وخت آ تینا کہ ارینہ ارغ ءِ کنپنہ، اسہ وار ٹی ہنداخہ زیادہ کننہ کہ ننا پٹ کہ ارینہ ترخنگ آ بریکک، لیکن نن کہ ارینہ تینا کہ ارینہ شوق ءِ پورا کینہ۔ مہربانک، ننا بلوچی نا اسہ بھلو مثال اس ارے کہ پٹ کہ ارینہ باموس کہ ارینہ پڈ آن بڑزا ارے۔ مطلب پاننگ نا انت ارے دا گڑا نا زی آ کہ نن بھاز انگا دعوت آتے ٹی کانہ، نن ہندن ارغ خلینہ، ہندن ارغ کنینہ کہ کس پائے نن اولیکو وار دعوت اسے ٹی بسنن، معدہ تو تینا ارے، پڈ تو تینا ارے، بے شک دعوت پین کس اسے نا، پیسہ اونا خرچ مسنے، لیکن صحت نا ارے۔ صحت تون اوار ہچو کہ ارینہ کمپرومائز اس کپیرے کبھی۔ انسان کہ ارینہ انت کیک کہ او سوچیک کہ ای ارغ کننگ اٹی اُن، ہرا وخت نن ارغ کننگ شروع کینہ مہربانک، اسہ سگنل اس ننا معدہ ننا دماغ ءِ راہی کیک کہ بس داسہ مچہ سیر مس پڈ نا، مچہ الے ارغ ءِ۔ لیکن نن انت کینہ، ماشاءاللہ نن او سگنل ءِ ہرفپنہ اور ننے فیل ہم مریک ہندا گڑا۔ نم بھاز وخت ارغ کنگنرے تو نمے دا فیل مریک کہ یا تو کس ءِ گارتنگ ہلیکک یا کس کہ ارینہ تینا کہ ارینہ ارغ ءِ ہموڑے الیکک۔ لیکن بھاز انگا ننا ماشاءاللہ ہندن انگا مخلوق ہم ارے کہ اسہ گار تا آخا، مسٹ آخا، پنچ شش گار تا کم ملر تو او ولدا ہم تینا ارغ ءِ مکمل کیرہ۔ گڑا ہنداخہ کہ ارے تینے سیر کیرہ کہ ماشاءاللہ اوفتیان چرینگ ہم مفک۔ ای اسہ جاگہ خواناسٹ کہ انسان کہ ارے شوگر نا کہ مرض ارے، شوگر نا مرض کل آن زیادہ دا وخت آ مننگ ٹی، ہر بندغ ٹی مننگ ٹی، اونا وجہ انت ئس ارے؟ تو بھاز انگا مخلوق کہ ارے نا دا غلط کانسیپٹ کرینو کہ شوگر نا کہ مرض ارے او بورہ کننگ نا وجہ آن مریک۔ اصل ہیت دا افک۔ اگہ اللہ مانت تے کس ءِ کینسر ئس ارے اور اونا کینسر داسہ ابتدائی ارے، شروعات ٹی ارے، تو اگہ او ہنینو گڑا بھاز کنیک تو کینسر نا کہ سیل آک اریر او ہنین انگا گڑا ءِ تینا زی آ چکرہ اور پین زیادہ ودی مریک ہمو کینسر۔ دا ہنینی نا the formula ارے، لیکن ہنینی کننگ یا زیادہ کننگ آن شوگر نا ہچو ہلوئی تروئی ئس if. Sugar نا کہ لیول ارے، شوگر نا مرض ارے، او انسان ءِ ہمو وخت آ مریک ہرا وخت آ انسان اوور ایٹنگ یعنی حد آن زیادہ کنیکک۔ اور اسہ وار ٹی آخا مچا دے ٹی دچا اخہ وار ارغ کنیک اور حد آن زیادہ ارغ کنیک، تینا معدہ ءِ خف تے اسکان پر کیک۔ تو مقصد پاننگ نا دا ارے کہ نم معدہ ءِ ساہ ہلنگ کہ النگ ٹی افیرے۔ ہلکا پھلکا انگا چرینگ، ہلکا پھلکا انگا چرینگ تون اوار اوار ہم مچٹ اسٹریچنگ مسک یا واک اس مس یا ورزش اس مس لازمی کبو۔ ذہنی سکون کہ انت کروئی، مثبت سوچ ءِ تخوئی، جوانو کتاب خوانوئی، جوانو سنگت آتا کچاری ٹی تولوئی، جوان انگا بزرگ آتا کچاری تیٹی تولوئی ارے کہ تاکہ نمے گڑاس جوان ملے اور مثبت انگا سوچ پارہ برے۔ پنچمیکو گڑا انت ئس ارے کہ دیر کنوئی ارے، تغ ءِ تینا پورا کروئی ارے اور صحت نا تینا خیال تون اوار اوار صفائی نا خیال ہم تخوئی ارے۔ نن ہرا وخت آ دعوت اسے ٹی کانہ، نن تینا دنان تے ہم صفا کینہ کہ نن ہیت کین تو ننا دنان آک زیبا خننگر۔ نن تینا دو تینا تے ای پاو کہ بڑز آن شیف اسکان تینے ٹپ ٹاپ کینہ، لیکن ہرا وخت آ نن اراٹی مرینہ تو تینے صفا تخپنہ، تینے بس ہندن تخانن کہ بس ٹھیک ءِ، صحیح، ہچ مفک۔ ہندن ارانا صفائی تون اوار اوار تینا صفائی ہم ضروری ءِ، تینا صحت نا صفائی نا خیال ءِ تخبو تاکہ بروکا جوان انگا عادت آک نما تیٹی بریر اور باقاعدہ تینا چیک اپ ءِ ضرور کرفبو ڈاکٹر آن۔ ہر مسہ تو، اگہ مسہ تو کننگ کپیرے، ہر شش تو آن پد تینا بلڈ ٹیسٹ، تینا جوان انگا اسہ پراپر کمپلیٹ ٹیسٹ اس تینا کرفبو تاکہ اللہ مانتے اگہ انسان ءِ گڑاسے نا وجہ آن ہچو بیماری اس اگہ اسٹارٹنگ ٹی خبر تمے تو اونا زیہا قابو کننگ کیرے، لیکن اگہ اسہ گڑا نا وخت پیش تما، وس پیش تما، گڑا اونا پد ہچ مننگ کپک۔ تو صحت نا تینا خیال تخبو، اللہ رب العزت نا بھاز شکر ءِ ادا کبو کہ او ننے چرینگ کہ نت، خننگ کہ خن اور زیبائی تے ہننگ تون اوار اوار دا مچا نعمت آتے ننے ہنداخہ تسنے کہ نن اونا مچا زند ہم شکر ادا کین تو کم مرے۔ تو تینا صحت نا خیال ءِ تخبو اینو آن۔